السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم جبنا لكم برنامج يحذف الكتابة من الصورة بشكل رائع. نبدأ بالشرح. أولا راح نحمل البرنامج اسمه Retouch Free. بعد ما نحمله ندخل إليه. تختار من أي تحذف الكتابة. أنا هختار من الصورة. راح نختار صورة، مثلا راح اختار هذه. ثم راح نحدد على الكتابة هكذا. ثم بعد ما نكتمل من التحديد نضغط على ستار، ثم ننتظر الثواني. كما رأيتم لقد اختفت الكتابة بشكل رائع. لا تنسوا الاشتراك بالقناة والعمل لايك.